و ہمے پیما اے بحث و بیان اتاں۔ مواقیت الصلاۃ ءِ تہا اے بہر و حصہ گیشینگ بوتن کہ تئی صحب ءِ نماز، تئی ظہر ءِ نماز، تئی دیگر و عصر ءِ نماز، تئی مغرب و تئی عشاء ءِ نماز، اشانی وقت و فرصت چی؟ اے بوتنت اے بحث۔ چہ اشی و بعد کتاب الاذان، یک حصہ چہ امام بخاری رحمہ اللہ کتابا و پدا نماز حصہ کتابانی تہا باقاعدہ یک بہرے بنام کتاب الاذان کہ آئی تہا اذان اہمیت، ذکر و گپ و بیان، انشاءاللہ کہ آ مختصر چند بحث کاینت انشاءاللہ دیمے دیوانانی تہا۔ بلے ادا کلیں یعنی ما کتاب الصلاۃ و نماز متعلقہ ہرچی کہ بحث و باب و کتاب آیانی یک کسانوکیں اشارہ شمئے خدمت مقصود۔ چیا کہ وقت کہ گیشت، وقت گیشگ و مقرر بوگ ءَ رند اذان، اذان بدے۔ انچیں اہتمامی و انتظامی کہ تئی بانگ و اذان دیوک توار کش و گورے تمام علاقہ ءِ تہا تالان بہ بی۔ و حکم انتی پدا ہم تا جاہے کہ اذان ءِ توار روت، مردم بایدے مسیت ءَ بیت۔ تا جاہے کہ اذان ءِ توار روت، سادہ ایں شکلی ءَ، البتہ آ علاقہ ہما مسجد ءِ حدود ہے، بایدے کہ جماعت مسجد ءَ بیان۔ کتاب الاذان ءَ رند کتاب الجماعة والامامة۔ جماعت نماز ءِ ارزش، اہمیت، و امامت کہ جماعت ءِ تہا یکے امام بی، جماعت نماز بہ بی، پہ امامی ءِ دست و اختیار ءِ چیرا بہ بی، ہر کپ ءَ دیم جپت بی، گڑا پیما آ چیز ءِ روح متاثر بی، آ چیز ءِ جان نزور بی۔ آئی تہا اے ترتیب و طریقہ کنگی ہے کہ جماعتی وقت و وقت پائبندی، امام واسطہ چے چے شرط و قابلیت و بودناکی ضروری ہے، اے تمام چیز اے بہر تہا موجود ہے۔ و چہ آئی رند صفت الصلاة، نماز چہ پیم؟ نماز ءِ رنگ و ڈنگ و ڈول و طریقہ، آئی رکوع چہ پیم بی، آئی سجدہ چہ پیم بی، آئی قیام چہ پیم بی، آئی قرائت چہ پیم بی۔ اے بحث و اے گپ و اے حال و بود، اے کتاب ءِ اے حصہ ءِ تہا کاینت۔ و ہمے پیما نماز متعلق اے دگہ انشاءاللہ گپ و گال دیمترے مئے شمئے دیوانانی تہا آیان بنت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔